Salut à toutes et à tous, mes chers honorables élèves. J'espère encore une fois une excellente journée. Aujourd'hui, dans cette vidéo où nous continuons ensemble, Inch'Allah, la lecture des chapitres de l'œuvre du dernier jour d'un condamné de Victor Hugo. Alors, votre attention, s'il vous plaît, on va faire la suite du chapitre 2. Bien évidemment, nous avons traité la dernière vidéo la partie 1 du chapitre 2 du dernier jour d'un condamné. Aujourd'hui, on va se focaliser نركزوا مزيان على التتمة du chapitre 2. Votre attention, comme toujours, vos œuvres, vos crayons et vos pages afin de noter tous les cours de langue, à savoir les firdousi, les champs lexicaux et ainsi de suite. D'accord? Ala barakatillah. En cet instant, je m'aperçus que j'étais sans faire, mais je ne pus me rappeler uniquement on me les avait ôtés. في هاد اللحظة هادي كنحس بأنني بدون أصفاد sans faire بدون أصفاد بدون les menottes si vous voulez. Mais je ne pus me rappeler ولكن ما استطعتش نتذكر uniquement إمتى on me les avait ôtés. إمتى حيدوهم ليا أو bien إمتى نزعوهم. C'est bon. Alors, il se fit un grand silence. J'étais parvenu à ma place au moment où le tumulte cessa dans la foule. Il cessa aussi dans mes idées. Alors, il se fit un grand silence. يعني ولا الصمت الهدوء. J'étais parvenu à ma place. يعني حطوني في البلاصة ديالي أو جلست في لا بلاصة نتاعي. Au moment où le tumulte cessa dans la foule. Il cessa aussi dans mes idées. لحظة معايا. هذيك اللحظة الضجيج لو تيميز هو لو بغوي سيسا توقف dans la foule توقف هذاك الصداع اللي كاين في الحشد. Il cessa aussi dans mes idées وتوقف أيضا في الأفكار نتاعي. هنايا كما لاحظتم عندنا سيسا وعندنا سيسا هذه كتسمى لا ريبيتيسيون في روسي لا ريبيتيسيون لو فيرب سيسي هنايا التوقف داكوغ فوالا كتسمى بيان سور la répétition. Je compris tout à coup clairement ce que je n'avais fait qu'entrevoir confusément jusqu'alors, que le moment décisif était venu et que j'étais là pour entendre ma sentence. Je compris tout à coup, فهمت بكل وضوح clairement بكل وضوح ce que je n'avais fait qu'entrevoir confusément jusqu'alors. فهمت بان وصلت لواحد المرحله حاسمه واحد المرحله اللي هي ديسيسيف صارمه وقت حاسم et que j'étais là انا هنايا pour entendre ma sentence باش نسمع الحكم ديالي الحكم ديالي بيفيدامون هنايا عندنا واحد الريجستر اللي هو باتيتيك لان غنشفقوا عليه بانه غيتحكم عليه باش بلا بين دو مور عقوبه الاعدام. دونك هنايا عندنا ريجستر pathétique. Très bien. L'expliquer pourra. De la manière dont cette idée me vint-elle ne me causa pas de terreur. هاد الشروحات اللي كتساطع تساطع بهاد الطريقة هادي هاد الشروحات بهاد الطريقة هادي اللي كنشوف فيها منا واحد الفكرة جاتني وما سببش لي واحد الخوف دو تيغور لا بور. شنو هي الفكرة هادي؟ بيان سور سي لا سونطونس هاد الفكرة هادي اللي طاحت لي بالو بانه غيتحاكم بيان سور بلا بين دو مور هو ما شعرش بالخوف. Les fenêtres étaient ouvertes. La description. Les fenêtres étaient ouvertes. نوافذ كانت مفتوحة. L'air et le bruit de la ville arrivaient librement du dehors. الهواء والصداع ديال المدينة كيوصل بواحد الطريقة مطلقة من الخارج. La salle était claire comme pour une noce. la salle كانت claire واضحة comme quoi comme une noce. noce هو العرس بحال شي عرس. Donc هنا عندنا la comparaison comme. Très bien. Les gais rayons du soleil traçaient ça et la figure lumineuse des croisés. Les gais هما أشعة الشمس tracer ça كانت متراسية ça تراسية هنايا et la figure lumineuse وعندها واحد الأوجه مضيئة des croisés مكروازي بحال الفيل
hein, les films كروازية طونطون allongé sur le plancher احيانا كتكون يعني كيما نقولوا يعني allongé يعني متمدة يعني على البلانشي وداك الطاولات طونطون ديفلوبي سو طابلو و بارفوا او احيانا كتكون يعني شاسعة على لي طابل طونطون بريزي على لونغول دو مور طونطون يعني كنلقاوها يعني مكسرة بواحد الطريقة اللي هي اونغل من الزوايا في الاحياء دي مور et de ces losanges éclatants aux fenêtres, chaque rayon découpé dans l'air un grand prisme de poussière d'or. هنايا حتى دوك النوافذ اللي كتعطيني واحد الاشعه اللي هي كيما نقولوا مشعه وكتبان لنا فيها الغبره لا بوسيير الغبره مذهبه دونك هنايا لا ميتافور شبهنا بان لا بوسيير يعني مذهبه وقلنا بان يعني هذاك الغبره كتكون اكلاتون يعني منفجره بهذا المعنى يعني في النوافذ على شكل اشعات متقطعه وفيها يعني غبره اللي هي مذهبه وهذه كتسمى لا ميتافور وعندنا اكلاتون كتسمى لا ليبربول قلنا المبالغه هنايا عندنا طونطون اللي كتسمى الانافور بيان سور نحاول نجبدوهم لكم طونطون voilà autre couleur par exemple grise voilà طونطون développé voilà aussi طونطون brisé مكسرة هذيك اللي كتسمى يعني انافور وعندنا اكلاتون يعني دو سي لوسونج اكلاتون هذيك كتسمى ليبربول مبالغة منفجرة ما منفجرهاش هنايا عندنا لا ميتافور بان شبه الغبرة كأنها يعني ذهبية دونك فوالا هذه كتسمى لا ميتافور شي اوتر كولور جون داكوغ ولاحظتوا معايا لا ديسكريبسيون داك ولا الوصف سي بون لي جوج يعني القضاة au fond de la salle في عمق ديال القاعة avaient l'air satisfaits يعني راضين على هذاك الجو ديالهم probablement de la joie يعني احتمالا يعني فهم يعني راضين بانهم يعني دو لا جوا يعني احتمال بانهم فرحانين دافوار بيانتو فيني بانهم غادي يساليو هاد القضيه هادي لو فيزاج دو بريزيدون الوجه ديال الرئيس doucement éclairé par le reflet d'une vitre يعني هنايا ديسكريبسيون شنو على الوصف هنايا لو فيزاج دو بريزيدون doucement éclairé par le reflet d'une vitre يعني هنايا الفيزاج يعني ديال البريزيدون الرئيس يعني دوسمون اكليري يعني مضيء باغ لو غوفلي دون فيتر باش بواحد الرفلي هادئ يعني بواحد الرنيم هادئ سي بون avec quelque chose de calme et de bon يعني شيئا ما يعني هادئ وجيد et un jeune assesseur causait presque gaiement en chiffonnant son rabat avec une jolie dame en chapeau rose placée par faveur derrière lui دونك هنايا يعني هذاك لا بيرسون اللي كيحاول مثلا ياخذ لي ملفات يعني من رئيس القاضي يعني وكلاء الملك يعني هذا تيحاول يتسخر لهم دونك حتى هو يعني عنده واحد يعني presque brillamment en chiffonnant son rabat avec une jolie dame en chapeau rose placée par faveur derrière lui يعني باركه وراه دونك لاحظتوا معايا كل هذه كتسمى يعني الانيميراسيون دونك فوالا مجموعه من لي زيكسبرسيون انيميري داكوغ فوالا لهنايا لان كاين ديسكريبسيون ديال لي بيرسون كي سو تروف دون لا سال داكوغ لي جوري seuls paraissamment blêmes et abattus يعني لي جوري يعني بحدهم يعني عبوسين ها عبوسين بلام شوف معايا بلام et abattu يعني طالع عليه الدم Mais c'était apparemment de fatigue d'avoir veillé toute la nuit لأنهم كانوا سهرانين على القضية ديال الكونداني أمور باش يحكموا عليه واش يحكموا عليه بالإعدام واش يحكموا عليه بشي قضية أخرى واش يحكموا عليه شي حكم آخر لأنهم كانوا يعني تبان من العياء Quelques-uns bêaient, rien dans leur contenance n'annonçait les hommes qui viennent de porter une sentence de mort. Et sur les figures de ces bons bourgeois, je ne devinais qu'une grande envie de dormir. لاحظوا معايا quelques-uns واحد من هاد لي جوري هادو كانوا حالين فمهم باين دونك فوالا ouvrent leur bouche rien dans leur contenance rien dans leur portrait يعني الهيئة ديالهم يعني l'apparence الهيئة ديالهم n'annonçait des hommes qui viennent de porter une sentence de mort تاش يعني هذيك الهيئة ديالهم راه ماشي ديال الرجال اللي غيحاولوا يحكموا واحد الحكم ديال الموت et sur les figures de ces bons bourgeois والهيئة
les figures يعني الأوجه تاع الناس البرجوازية. Je ne devinais qu'une grande envie de dormir. يعني ما عندي سوى الرغبة إلا باش يعني يعني منا بالناس على جنب الراحة بهذا المعنى داكوغ يعني اونفي دو دورميغ غير الناس لأن الهيئة ديالهم هو حكم بأن الهيئة ديالهم يعني ماشي شي الهيئة ديالهم غير يحكموا على الموت وإنما يعني حسابها هوايا بأنه غادي يحكموا شي حكم آخر باغ اكزومبل. En face de moi يعني توجهي أنا une fenêtre était toute grande ouverte يعني واحد النافذة يعني كانت مفتوحة. J'entendais rire sur le quai des marchandes de fleurs يعني كنسمع ضحكات على الرصيف ديال بائعي الأزهار. Le quai هو la route ou bien le chemin ولا يعني الرصيف d'accord la route d'accord. Et au bord de la croisée et au bord de la croisée une jolie يعني في croisement ديال le tribunal une jolie petite plante jaune une jolie petite plante jaune يعني واحد النبتة يعني صفراء toute pénétrée d'un rayon de soleil jouer avec le vent dans une fente de la pierre. لاحظوا معايا هذا هو كيشوف لنا ديسكريبسيون ديال التريبيونال شاف يعني واحد النبته صغيره صفراء توت بينيتري يعني مظلمه او لا اون فيت بينيتري نقول بان يعني بينيتري دونك انا بينيتري دان غايون دو سولاي يعني محروقه بالشمس ان صح التعبير محروقه بالشمس جوي افيك لو فون كتلعب يعني مع البرد دون اون فون دو لا بيير يعني فاش فونت يعني فاش فواحد الفجوه ديال الحجر. هنايا واش لي بلونس كيلعبوا واش كيلعبوا شكون كيلعب بيان سور لي بيرسون يعني اللي كيفكروا لنا عندهم واحد لا بونسي عندهم واحد لا كرويونس وهذيك اللي كتسمى يعني لا بيرسونيفيكاسيون التشخيص. Très bien, la personnification. Comment une idée sinistre aurait-elle pu poindre parmi tant de gracieuses sensations? Comment une idée sinistre aurait-elle pu poindre parmi tant de gracieuses sensations? كيفاش هاد الفكرة الشريرة اللي بين هاد الاحاسيس يعني يعني الفكره شنو هي الفكره ايدي راه غنحاولوا ايدي هي لا بين دو مور. كيفاش هاد الفكره الشريره اللي استطاع يعني تكون ما بين يعني هاد الاحاسيس الرائعه اللي كنحاول نشوفها انايا داكوغ. هنايا كيحاول يتسائل مع ذاته وديك كتسمى لو مونولوج انتيريور حوار داخلي داكوغ حوار داخلي. Inondé d'air et de soleil, il me fut impossible de penser à autre chose qu'à la liberté. الهواء الكثير والشمس المشرقة. Il me fut impossible يعني il me fut impossible من غير الممكن de penser à autre chose من غير الممكن نفكر في شي حاجة سوى الحرية qu'à la liberté. L'espérance vint rayonner en moi. الأمل جا كيشع عليا يعني كيحاول يضيء عليا comme le jour autour de moi بحال داك النهار يداير بيا. دونك عندنا la comparaison comme et confiant يعني بثقة j'attendis ma sentence comme en attendant la délivrance et la vie. كنتسنى في الحكم ديالي بحال كنتسنى يعني لا ديليفرونس هو كيما نقولوا يعني الفرج et la vie والحياة. دونك فوالا لاحظتوا معايا عندنا كوم بزاف دونك هنا عندنا لا كومباريزون يعني كيتسنى الفرج داكوغ لا ديليفرونس الفرج. Très bien. Comme c'est la comparaison. Cependant mon avocat arriva. مع ذلك يعني المحامي ديالي وصل. On l'attendait كنتسناو. Il venait de déjeuner copieusement et de bon appétit. Parvenu à sa place, il se pencha vers moi avec un sourire. يعني المحامي وصل عندو. On l'attendait وكنتسناو. Il venait كنا كنتسناو en fait كانوا كيتسناو كاملين. Il venait de déjeuner copieusement et de bon appétit. يعني كانت ياكل مع راساتو. Parvenu à sa place جا لبلاصتو. Il se pencha vers moi يعني تكى عليا en fait او يعني تنحال عليا تنحى عليا avec un sourire c'est-à-dire باش بواحد الابتسامة. شنو قال له يعني المحامي ديال لو كونداني à mort. J'espère me dit-il قال ليه أتمنى. Le condamné à mort غادي يرجع له. N'est-ce pas أليس كذلك répondis-je. جاوبوك أليس كذلك. léger et souriant aussi باقي كيضحك. غادي يرجع له المحامي شنو غيقول له. Oui reprit-il نعم
Je ne sais rien encore de leur déclaration. أنا ما عارفش أشنو غادي يعلنوا أشنو غادي يحكموا. Mais ولكن ils auront sans doute écarté la préméditation. ولكن بدون شك غادي en fait بدون شك غادي يحاولوا يعطيو يعني la préméditation يعني السبق إصرار والترصد. Et alors ce ne sera que les travaux forcés à perpétuité. فإذا به ما غادي يعطيوك أو يحكموا عليك إلا بأعمال شاقة مدى الحياة ببناء بالمؤبد. Que dites-vous là, monsieur? شو تقول لي يا محامي؟ شو تقول لي يا سيدي؟ réplique je indigné plutôt 100 fois la mort. إلا ودي كنفضل يعني 100 مرة الموت ولا هاد العدم الكرامة ديال لي تخاف فورسي. دونك لو كوندوني ا مور ما تقبلش يعني تحكم عليه باش بأعمال الشاقة. يفضل الموت ولا أعمال الشاقة. Oui la mort. نعم الموت. Et d'ailleurs me répétais-je كنعاود مع راسي je ne sais quelle voix intérieure ما عرفتش اش من صوت داخلي qu'est-ce que je risque à dire cela ما عرفتش اش من صوت داخلي غنحاول نخاطر ونقول لك هادشي. A-t-on jamais prononcé sentence de mort autrement qu'à minuit au flambeau dans une salle sombre et noire et par une froide nuit de pluie et d'hiver. قال ودي عمرهم يعني ما حكموا بالإعدام autrement qu'à minuit, au flambeau dans une salle sombre et noire et par une froide nuit de pluie et d'hiver. يعني إلا ما كانت يعني صال يعني sombre مظلمة سوداء et par une froide nuit وكان الجو بارد de pluie et d'hiver. Mais au moins دوت ولكن على الأقل هنايا بحال تيحاول يعني ينسي في راسو أو تيحاول يثبت في راسو بحال تيحاول يطمئن راسو. مي au moins دوت ولكن على الأقل في شهر 8 à 8h du matin 8 الصباح ان سي بو جور نهار زوين سي بون جوري لي جوري فهما مزيانين سي امبوسيبل هادشي غير ممكن. اي مي زيو ريفوني سو فيكس سو لا جولي فلور جون او سوليل وعينيا فهما فيكسين كونسونطرين مزكين على الوريده الصفراء اللي ضاربه فيها الشمس او اللي حارقها الشمس. هنا كيما لاحظتوا معايا فهو كيدير لا كونزولاسيون كيحاول يواسي راسو. الا لاحظتوا معايا فهو كيحاول يدوي مع راسو كيتسماو يعني لي مونولوج انتيريور حوارات داخليه باش يحاول يعني يواسي راسو لا كونسولاسيون داكوغ. Tout à coup le président qui n'attendait que l'avocat فجأة يعني الرئيس ما كيتسنى الا المحامي ديال لو كونداني ا مور m'invita à me lever يعني دعاني باش نوض. La troupe porta les armes. La troupe يعني القطيع porta les armes يعني قطيع بمعنى يعني الجنود أو لي سولدا هازين يعني الأسلحة comme par un mouvement électrique بحال شي حركات يعني كهربائية. Tout assemblé fut debout en même instant يعني واقفين يعني في نفس اللحظة. هنايا عندنا كوم شبهنا بأن هذوك لي سولدا هازين الأسلحة ديالهم كوم ان موفمون إلكتريك بحال شي تحركات يعني كهربائية. هذه كتسمى la comparaison. Voilà. Une figure insignifiante et nulle placée à une table au-dessous du tribunal. C'était, je pense, le greffier. Prit la parole et lut le verdict que les jurés avaient prononcé en mon absence. لاحظ معايا واحد الوجه غير مفهوم et nul placé à une table مبارك على واحد الطابلة au-dessous du tribunal يعني تحت تحت الرئيس سي فولي يعني كاين الرئيس فوقه وهو تحته. سيتي جو بونس ربما اعتقد لو غريفي. لو غريفي هو واحد لا بيرسون اللي تياخذ لا بارول اي لو لو فيرديت كياخذ لا بارول ديال لو بريزيدون وتيقرا الحكم que les jurés avaient prononcé. Voilà هي كيما قلت لكم que les jurés avaient prononcé يعني القضاة اللي تيحاولوا يعني يحكموا بالحكم en mon absence في الغياب نتاعي. Une sueur froide sortit de tous mes membres يعني واحد العرق بارد تخرج يعني من كاع الجوانب ديالي او الاعضاء نتاعي. je m'appuyais en mur pour ne pas tomber يعني m'appuyer c'est-à-dire متكي على واحد الحيط باش ما نطيحش. داكو هنايا لاحظتوا معايا عندنا هنايا كل هذه كتسمى بيان سور énumération مجموعه من الكلمات متسلسله. énumération très bien. Avocat, avez-vous quelque chose à dire sur l'application de la peine? demanda le président. Le président سول المحامي ديال الكونداني à mort قال يا ودي واش عندك شي فكرة ولا عندك شي حاجة ما تقولها على عقوبة الإعدام؟
J'aurais eu moi tout à dire, mais rien ne me vint. Ma langue resta collée à mon palais. شنو قال لي؟ j'aurais eu moi tout à dire, mais rien ne me vint. قال لي ودي ما عندي حتى شي حاجة ما نقولها ولكن ما لونغ ريستا كولي ا مون بالي. قال لي بأن لساني فهو لصق ا مون بالي. هذه كتسمى بيان سور exagération de la parole, c'est une hyperbole. Bravo. Le défenseur se leva. يعني le défenseur هو يعني المحامي. Je compris qu'il cherchait à étudier la déclaration du juré. أنا عارف بأن يعني تيقلب على تخفيف الحكم. Et à mettre dessous, au lieu de la peine qu'elle provoquait l'autre peine, celle que j'avais été si blessé de lui voir espérer. إلى ودينا عارف بأنه تيقلب على تخفيف الحكم من عند القضاة. et à mettre dessous يعني نقصوا ليه يعني من هذا الحكم هنا. au lieu de la peine عوضا يعني من عقوبة الإعدام qu'elle provoque اللي غتسبب ليه l'autre peine, celle que j'avais été si blessé de lui voir espérer. إلى ودي راه خاصكم يعني تنقصوا ليه لان حنا كنتمناو وكنفهموا بان غتنقصوا ليه عوض ما تعطيو شي حكم اللي هو قاسي اللي غيضر في خاطرو. اللهم يعني يعني كنتاملوا تعطيو شي حاجه اللي هي اتوني يعني مخففه. Il fallut que l'indignation fût bien forte. يعني l'indignation يعني هاد الغضب يكون يعني قوي pour se faire jour à travers les mille émotions qui se disputaient ma pensée. Je voulais répéter à haute voix ce que je lui avais déjà dit, plutôt 100 fois la mort, mais la haleine me manqua, et je ne pus l'arrêter rudement par le bras, en criant avec une force convulsive non. Le condamné à mort, le narrateur, il fallait que l'indignation fût bien forte. أنا عارف بأن يعني الغضب يعني كيحاول يعني يشدني بواحد القوة pour se faire jour à travers les mille émotions باش نحاول يعني نجعل هاد العواطف اللي هي هاد الآلاف العواطف اللي كتحاول ديسبوتي كتحاول تضارب يعني في الأفكار نتاعي. je voulais répéter à haute voix كنعاودها بصوت واضح ce que je lui avais déjà dit داكشي اللي قلت لك plutôt 100 fois la mort بدلا 100 مرة يعني الموت ولا هذاك يعني هذاك عدم الكرامة او ناخذ يعني ناخذ يعني اعمال الشاقة. هو مبغاش هو اعمال الشاقة يعني كيفضل الموت ولا الاعمال الشاقة. mais la laine me manqua et je ne pus que l'arrêter rudement par le bras en criant avec une force convulsive تيغوتني مرة اخرى non ما بغاش يعني هو اعمال الشاقة. Le procureur général combattit l'avocat et je l'écoutais avec une satisfaction stupide. Le procureur يعني هنايا الوكيل جلالة الملك العام combattit l'avocat. combattit c'est-à-dire يعني combattit c'est-à-dire يعني حبس يعني المحامي. et je l'écoutais avec une satisfaction stupide وانا كنسمع ليه باش بواحد الرضا اللي هو غبي. puis les juges sortirent الحكام خرجوا puis ils rentrèrent ومن بعد دخلوا et le président me lut mon arrêt. الرئيس قرا يعني mon arrêt قرا الحكم ديالي c'est-à-dire la sentence finale يعني الحكم اللي هو النهائي. هنايا sortir rentrer يعني لاحظوا معايا عندنا en الانتيتيز دخلوا وخرجوا اللي كتسمى الانتيتيز. très bien. voilà. condamné à mort dit la foule. قال محكوم عليه بالإعدام. شو قالها يعني la foule حشد الجمهور spectateur. et tandis qu'on m'emmenait tout ce que peuple se rue à mes pas avec le fracas d'un édifice qui se démolit. moi je marchais ivre et stupéfié. et tandis qu'on m'emmenait نخداوني tout ce que peuple se rue à mes pas يعني les peuples se rue c'est-à-dire ce bruit يعني كيحاول يعني رؤية كيحاول يشوف يعني الخطوات ديالي avec le fracas d'un édifice. le fracas édifice يعني هذاك لي فخاكا يعني هذاك الخطوات ديال هذا الاديفيس البنايه كي سو ديمولي. moi je marchais ivre et stupéfié. انا كنتمشى بحال سكران ويديخ. هنايا لا ميتافور شبه راسو بانه سكران موا ايفغ داك اللي كتسمى لا ميتافور. فوالا. une révolution venait de se faire en moi يعني واحد الثوره غادي تخضع عليا او غتثور عليا jusqu'à l'arrêt de mort حتى الممات ديالي. je m'étais senti respirer كنحس راسي كنتنفس كنتنهد palpiter hein
palpiter يعني هذاك الخفقان en fait vivre dans le même milieu كيعيش نفس الوسط que les autres hommes يعني هما les spectateurs. Maintenant je distingue clairement ودابا كنحس بكل وضوح comme une clôture entre le monde et moi كنحس يعني بواحد الانغلاق ما بين العالم وانايا هنايا comme la comparaison. Voilà. Une autre couleur claire باش يبان لكم. نديرو rouge. Rien ne m'apparaissait plus sous le même aspect qu'auparavant. حتى شي حاجه ما paraissait حتى شي حاجه ما كتبدا ليا الا بالاسبي كوبارافون يعني الاسبي يعني المظهر السابق يعني كانت يبان لي واحد المظهر اللي هو زوين في الاول دابا مابقاش كيبان لك المظهر اللي هو الرائع. سي large fenêtre lumineuse ce beau soleil ce ciel pur cette jolie fleur tout cela était blanc et pâle كلشي كيبان ليا بيض وشحب يعني شاحب صفر. هنا يشبه هادشي كله شبهه بانه يعني بلون اي بار ولا كتسمى لا ميتافور. هنا عندنا مجموعه من لي اكسبرسيون انيميري دونك فوالا عندنا هنايا اشنو لا ميتافور اي انيميراسيون. برافو. دو لا كولور دان لانكول يعني يعني الكولور ديال لانكول داكوغ يعني هنايا اللون ديال لانكول. فوالا. Ces hommes, ces femmes, ces enfants qui se pressaient sur mon passage, je le trouvais des airs de fantômes. رجالا ونساء وأطفالا. دونك هنا عندنا أشنو؟ عندنا مجموعة من les expressions, le champ lexical de l'homme qui se pressaient sur mon passage كيدوزوا قدامي. je le trouvais des airs de fantômes. كنشوفهم كأنهم يعني أشباح. شبههم كأنهم أشباح. هذه لا ميتافور. برافو. Au bas de l'escalier, تحت الدروج, une noire et sale voiture grillée m'attendait. واحد السيارة يعني فيها الكرياج وسوداء كتسناني. Au moment d'y monter, فديك اللحظة فاش هبطوني, je regardais au hasard dans la place. كنشوف يعني بصدفة في داك المكان un condamné à mort. محكوم عليه بالإعدام. Criaient les passants en courant vers la voiture. يصرخون يعني المارين وما يجروا نحو يعني السيارة يعني كيجريو حتى السيارة باش يشوفوها. À travers le nuage qui me semblait être interposé entre les choses de moi, je distinguais de jeunes filles qui me suivaient avec les yeux avides. كنحس يعني واحد الفتيات تابعيني بواحد الأعين ديا افيد يعني كيما نقولوا يعني خارجات يعني واحد افيد بعد معنى خارجات. Bon, dit la plus jeune en battant des mains, ce sera dans 6 semaines. فوالا يعني هنايا غيدوز يعني 6 سيمانات وغادي يتحكم عليه بالإعدام ويطبقوا عليه لا بين دو مور. دونك فوالا راكم لاحظتوا معايا هنايا بيفيدامون لا سونطونس فينال سي لا بين دو مور لا كونداناسيون ا مور. فوالا مي شيرز امي جيسبر تكونوا استفدتوا معايا بيان سور يعني في هاد لا بارتي 2 ان فيت كيما تلاحظتوا معايا الشابيتر 2 تري تري لون فهو طويل بزاف. Si vous avez des questions, si vous avez des propositions, suggestions, n'importe quelle question, qu'est-ce que ce soit, veuillez bien sûr m'envoyer un message sur l'Instagram. Je suis toujours disponible dans l'Instagram. Même toujours disponible dans l'Instagram. Alors, la moyenne, c'est on se reverra, Inch'Allah, une autre vidéo.